واجہ دیما یک سوالے، سوال اشیں کہ اے سوال ساریا بھی بوتا، بلے براتی اشی کمو تفصیلاً منی کرا بیان کو کہ چونکہ تربت ءَ کرا جو است ہرچی کہ مئے بلوچستان ایریا جو است ڈیزل ءِ کاروبار بیتیں۔ آ وشی ڈیزل ءِ کاروبار یکے ایشیں کہ دروگ بندگ سرعام ایں، دومی ایشیں کہ ہمے مردم کاروباراں اے اللہ ءَ چہ غافل ایں، نماز بھی نہ کناں۔ ٹھیک ہے نا؟ اور سیمی ایشیں کہ اے جو استیں حکومت ءِ خلاف ءَ کار بیگ ایں۔ اور حکومت جو استیں اللہ رسول ءِ حدیث ایں کہ حاکم وقت ءِ حاکم ءِ جو استیں گپ زورگ مسلمان سرا ضروری ایں۔ تو اے بارہ اسلام چی گوشی واجہ؟ جی محترم، اول ایشیں کہ بارڈر بند بی یا پچ بی یا حکومت پچ و بند کنگا ایں۔ جی۔ ایک ما گوشیں حکومت ءِ برخلاف کار بوگا ایں، اے گپ غلط ایں۔ جی۔ بارڈر ءَ حکومت پچ کن، حکومت اجازت دا۔ سمجھے نا؟ ہنو اگر بارڈر ءَ کاروباری بوگا ایں، حکومت ءِ اجازت ءَ گوں بوگا ایں، جی۔ انتظامیہ اجازت ءَ گوں، حکومت انتظامیہ ایں۔ جی۔ کمشنر ایں، ڈی سی ایں، علاقہ ایں، سمجھے نا؟ اجازت داتا کاروبار بوگا ایں۔ سمجھتے نا؟ البتہ اے کاروبار ہما وقت حرام بی کہ آئی توکا من دروگ شامل کناں۔ آئی توکا من ملاوٹ شامل کناں، مثلاً پرچا کہ کار ایک تو کنے، تجارت ایک تو کنے، آ تجارت اصل مقصد اے مہ بی صرف کہ من زر کمائیناں بس، بلکہ منا زر ہو کمائینگی ایں، منا دومی مسلمانیں براتا فائدہ ہو رسینگی ایں۔ جی۔ پرچا یکے تاجر ایں، یکے زوروک ایں، سمجھے نا؟ تجارت سنت ایں، ہر چیز تجارت جائزیں چیز ایں، حلالیں چیز ایں کہ انسان ضرورت ایں، آئی تجارت سمجھے نا، سنت ایں۔ اور اللہ تعالیٰ آئی توکا ترقی برکت مان کن۔ جی۔ بلے آئی توکا دروگ مان مبی، آئی توکا ملاوٹ مان مبی۔ پرچا ما جاگہ جاگہ ہنچیں ہستاں کہ آ وتی پیسہ لالچا پٹرول ڈیزل ہوراں۔ جی ہاں۔ یا ڈیزل ءَ پٹرول ءَ آپ مان کناں تاکہ جوش بیئے تو سمجھے نا، آئی ءَ چنچو پدا گیلن چون درکے۔ اے وڑیں جگاڑ کہ وقت شامل بو تو آ حرام بی۔ جی۔ بلے اگر اے وڑیں جگاڑ آئی توکا نے تو ایمانداری ءَ گوں سمجھے نا، پٹرول ءَ گوں آئل ءَ ملاوٹ نہ کنے، ڈیزل ءَ ملاوٹ نہ کنے، ڈیزل ءَ گوں آئل پٹرول ءَ ملاوٹ نہ کنے، آئی توکا دگہ آپ ملاوٹ نہ کنے، یعنی تری کجام پٹرول کارا کنگا ئے، ہما تئی پٹرول ءِ درف ترا گون انت، چے گوشنت، سول انت یا کہ مشک انت، سمجھے نا؟ جی۔ آ ہما پٹرول ءِ گاں، ڈیزل ءِ ڈیزل ءِ گاں، آئل ءِ آئل ءِ گاں، تاکہ منی دومی برات ءِ گاڑی ءَ نقصان مرسی، آئی ءِ سمجھے نا ہما اولاک ءَ نقصان مرسی۔ اے ایمانداری ضروری ہر کاروبار توکا۔ ملاوٹ کنگ یا کہ دروگ بندگ۔ تو مال انچکا زرتا، دروگ بندے من انچکا زرتا۔ آئی توکا اللہ برکت مان نہ کن۔ مال ہما ایں تجارت کہ آئی توکا تو راستی استعمال بکن، راست بگش اور دروگیں قسم مور اور یک کشیں ملاوٹ مکن۔ البتہ کاروبار اجازت سرا بوگا ایں، گوں حکومت ءَ اجازت داتا کاروبار ءِ، سمجھے نا؟ یک کشیں اگر جاگہ جاگہ حکومت ءَ اجازت نہ داتا باقاعدہ تو زراہ مردم کارا ایں، سمجھے نا؟ کار جند اگر حلالیں کارے، سمجھے نا؟ تو آ حلال ایں، مثلاً آرت بران کاراں یا ٹیل بران کاراں، سمجھے نا؟ حکومت اجازت دیگا نہیں، ہم حکومت خلاف ورزی ایں، من مجرماں گناہگار آں، بلے آ کاروبار جند منی پیسہ من کمائینگاں چونکہ حلالیں چیزے، آ حرام بوت کت نہ کن، پرچا کہ آ کاروبار جند و اگر یک حرامیں کارے، چاہے حکومت اجازت بدنت، مخدرات ایں، چرس ایں، شراب ایں، حکومت من اجازت دیگا، یا کار حلال بو؟ حرام ایں، جی۔ حرام ایں۔ جی۔ بلے حکومت اجازت داتا۔ کار جند ہی حرام ایں۔ تو کار جند حرام ایں، تو آ حکومت من اجازت بداں ہم آ منی واسطہ حرام ایں، آئی کمائی منی واسطہ حرام ایں۔ البتہ یک حلالیں کارے، جائزیں کارے، حرام نہیں شرعاً، بلے حکومت من نیلگا ایں گوں، و منی مجبوری ایں، من سمجھیں تنگ، من ہچی نیست ایں گوں، تو من چیرکانی آ کاروبارا کنگا ایں گوں، تو منی پیسہ حلالاں، سمجھے نا، اشتوکا حرام نہ۔ البتہ حکومت قانون خلاف ورزی اگر من کنگا ایں گوں، تو اے گناہ ایں، باید ایں اللہ من توبہ بکن، بلے ادا حکومت ہم گڑا وتی پبلک ءِ حالات ہم بچاری۔ چوشیں جائزیں کارے کہ یک بارڈری بنیاد ءَ بوگا ایں گوں اور علاقے مردم آئی ضرورت ایں، بغیر آئی گزر و بسر نہ بی، چاہے بلی ہزار بہ کمائیناں۔ بری من کمشنر صاحب ءِ بیانی ونتگا، گوشی، واجہ فلانی من زاناں انچو کمائیں، بلی کمائینی، تجارت کنگا ایں۔ ضرور نہیں کہ تو تنہا گرگا تئی تنہا لکھ ایں و یک تاجرے کاروبارے روزانہ 2 لکھ کمائیں، تو شے من بلائیں افسری آں منی لکھ ایں اور آ ہچ افسرے نہیں، 2 لکھ روزانہ کمائینگا، پرچا چو بوگا ایں گوں؟ ضرور نہیں۔ تئی کار ہمشیں، آئی کار ہمشیں، بلے کمائینگا ایں گوں، جائز ایں تو آئی مروک باید ایں، آئی ضرورت ہم بل، آ دگہ ہزار بلکہ خیریں کار ہم کنگا ایں گوں۔ جی۔ وتی پیسے بنیادا دگہ غریبا دیگا ایں گوں، مدارساں دیگا ایں گوں، اسکولاں دیگا ایں گوں، بیماراں دیگا ایں گوں، آئی دگہ کار باز خیر ہار ہستن گوں۔ تئی تنہا تو بغیر وت دگہ چکاں دگہ کسا نہ دیے گوں۔ جی۔ سمجھتے نا؟ تو لہذا حرام حکومت ہنو بارڈر پچ کتا، حکومتی بند کن۔ از روی قانون سمجھے نا، اے غیر قانونی کارے نہ ایں۔ حکومت اجازت داتا، کمشنر آئی اجازت داتا، کمشنر آئی بند کن۔ البتہ ملاوٹ مہ بی، دروگ مردم مہ بندی۔ جی۔ دومیش انت کہ مردم نماز نہ کن۔ سمجھے نا؟ اے بے نمازی وت یک بلائیں چیزے، اگر تو کاروبار کنگا یا نہ کنگا ہے۔ ہاں، بلائیں جرم ہے۔ سمجھے نا؟ من لوگا نشتہ نماز نہ کنگا ہیں۔ تو لہذا اے مزدور، اے ڈرائیور، اے غریب کہ بیچارہ گرما وتی پشکی کشتا اور دستی تراولاں، اے بلاہیں گاڑیا 2000 یا زمبادا سوار ہیں۔ اگر اے ہر نماز ٹیمبا بوشتی، دز نماز بگی، وتی کمیسا گورا بکاں، وتی نماز سفر توکا ہے تو دو رکعت ظہر ہے، دو رکعت عصر ہے، یک جاگہ ہم ونت کت کنے سفر توکا، ظہر و عصر یک جاگہ بوان، پدا مغرب و عشاء یک جاگہ بوان، لوگا اتکے تو سفر ختم بی، بلے سفر توکا تو چاہے ہر روز سفر آئے، تو مسافر ہے، اش توکا اللہ راضی بی۔ و اللہ تعالی فخر کن اے وڑیں مسلمان سرا، ڈرائیور، کلینڈر گوننگو، سمجھے نا، جنگل داشت، کوہانی توکا داشت، یکیا بانگ دات، جی۔ دوئیناں ہورا جماعت کو، اللہ تعالی ایشان سرا فخر کن کہ ایشان بچار جنگلا تنے تنہا، یکیا بانگ دات، دومی امام بو، و وت نماز وانگایاں گو۔ جی۔ اللہ چون راضی بی اے وڑیں بندہ سرا؟ تنے تنہا، سمجھے نا؟ تو ہمودا بانگ دیے، اگر الگ تو ایوک ہے، ایوکا ہے تو نماز ٹیم بے تو داشت بانگ بدے۔ جی۔ ہما کوہ، ہما سنگ، ہما علاقے ہر چیک تی آواز کنن درو قیامتا تی گواہی دیاں کہ تو اللہ ہے توحید اقرار کتگ گوں۔ جی۔ تو لہذا اے اگر نوجوان کشانی دست تراولاں اور ہیدا بیکاراں، اے پدا نماز ٹیمبا وتی نماز بوانا، اے دست تراولیں پر رزق حلال واسطہ دروگ مبندی، ملاوٹ ہم مکاں، سمجھے نا؟ اور جائزیں کاراں پدا وتی پیسہ وتی مالا خرچ بکاں، مات پتانی خدمتا بکاں، وتی جن و چکانا تعلیم بداں، آہانی خدمتا بکاں، دینی ادارہ و دینی مدارسانا تعاون بکن گوں، مساجداں تعاون بکن گوں۔ اے دست تراولیں یا اے سمجھے نا، ہید، اے ہمیں قابل انت کہ آہانا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وڑیں عظیمیں ہستی بوسہ بداں۔ جی۔ انچو کہ یک حدیث ہستیں، یک مزدوریت، نوجوانیت، مزدوریا گوں آئی دست تراول اتنت، ہون شنزگا اتنت۔ تو اللہ نبی فرمائیں، نوجوان تئی دستاں چونیں؟ فرمائیں، یا رسول اللہ، مزدوری کناں، سنگ پروشاں، سمجھے نا، اور پدا روانشاں بہا کناں۔ تو اللہ نبی سمجھے نا، آ دست بوسہ داتن کہ آ پر رزق حلال کمائنگے واسطہ زخمی ہے، تو آئی قابل ہیں کہ آئی نبوت بوسہ بداں۔ جی۔ نہ ایک من برواں یکے بکشاں، من برواں دگرے مالا بوراں، من برواں دگرا سمجھے دزی بکناں، پہ کراشن کو، اے درو حرام آں، اے ترا ایشاں تو دنیا آخرتا ہو جہنم آئے۔ دنیا یا ہم اے مات پتاں، اے نوجوان آ کہ صلاحی بڈائیں، مردمان کشی، راہان بندی، مال وا، اشیا دنیا ہو سکون نبی، اشی مات پتاں ہو سکون نبی، اور ہما جن چک شی زراں ورگ آیاں، آہانا ہو سکون نبی، آ بلاہیں مصیبتے و بربادی و بیماری توکا کفاں، آخرا انچو بلوچاں شہ دوز مات فیگ نہ کفی، زندہ سہروئی فیگ نہ فچی، زندہ سہروئی توکا میری تو ختم بی، جی۔ اور آخرتا آئی سزا اللہ کرا ہستیں۔ جی۔ لہذا اے برادر کہ اے کاروبارا کنگایاں، وتی نمازانی خیالداریا بکناں۔ جی۔ سمجھے نا؟ دو دو نماز ظہر و عصر یک جاگہ بوانا، مغرب و عشاء یک جاگہ بوانا، البتہ وتی لوگا اتکاں، اودا آ مسافر نہ۔ جی۔ سفر وتی مسافر سمجھے نا، فجر ایوکا گوں دو رکعت فجر سنت بوانا، دو رکعت فجر بوانا، اور اگر تنہائی سمجھا ایوکا داراں اودا کلینڈرے و اور ڈرائیورے بانگ بدیاں، جماعت نماز بوانا، ہر چی کتی وڑا زانا۔ جی۔ ضروری نہیں کہ سمجھا نا کہ ملا بی، قل واللہ تو زانے، قل اعوذ بالفلق زانے، جماعت نماز بوانا، دو رکعت ظہر ہے، دو رکعت عصر ہے۔ جی۔ سمجھے نا؟ سہ رکعت مغرب ہے، دو رکعت عشاء ہے، یک رکعت یا سہ رکعت وتر ونت سفر پدا، سفر جاری بدا۔ جی۔ وتی نماز قضا مکن اور ہمیں وڑا دروگ ہم مبند، ملاوٹ ہم مکن، تئی کار 100% حلال ہے انشاءاللہ۔